المعاش هو يخص كل من عمل، يعني عنده نشاط اكثر من 15 سنه. اللي خدم اكثر من 15 سنة يتلقى معاش، وهذا المعاش حسب القانون، قانون التقاعد الجزائري اللي هو 83 12، يخلي هذا المعاش يخضع الى حد ادنى مضمون من عند الدوله. لكن بالنسبة للمنحه، المنحة اللي تخص اذا كل انسان، كل مستفيد من تقاعد، بحيث انه مده النشاط ما تفوتش 15 سنه، يعني يعمل اقل من 15 سنه، لكن هناك ايضا شرط حد ادنى، هو يكون خدم اكثر من 5 سنوات، يعني من بين 5 سنوات ل 15 سنة يدي منحه التقاعد. الى حد اليوم كانت ما كانش، او قبل جانفي 2023 ما كانش كاين حد، ما كانش حد ادنى للمنح. كانت بعض الاعانات من عند الدولة للمنح، لكن ما تخضعش الى حد ادنى. الحمد لله اليوم انطلاقا من هذه السنه، بفضل هذه الزيادات التي اقرها السيد رئيس الجمهوريه، حتى المنح راح تخضع لحد ادنى، وبالتالي كل المستفيد من منحه التقاعد بحيث أنه المبلغ تاعها يكون أقل من 15 ألف دينار جزائري راح ترفع إلى 15 ألف دينار جزائري. وبالنسبة للمعاشات أيضا، كانت المعاشات اللي هي في الحد الأدنى اللي وضعته الدولة هو 75% من الأجر المرجعي اللي هو 18 ألف دينار جزائري. زيادة على ذلك كانت الدولة تمد لهم 1500 دينار جزائري باش يتحصلوا على 15 ألف دينار جزائري. هذه الفئة أيضا، هذه الزيادات او هذا الاجراء الجديد راح يسمح لهم انه كل المعاشات راح تكون اليوم تخضع الى حد ادنى اللي هو 20 ألف دينار جزائري. يعني من 15 يطلع ل 20 ألف دينار جزائري، من 16 ألف يطلع ل 20 ألف دينار جزائري. هذه الفئة الثانية. إذن الفئة الأولى هي فئة المستفيدين من منحة التقاعد، الفئة الثانية هي فئة المستفيدين من معاش تقاعد اللي تحت، اللي راهم في الحد الأدنى، وكذلك الفئة اللي تتقاضى معاش من بين من 20 ألف دينار جزائري إلى 50 ألف دينار جزائري. هذه الفئة أيضا عندها زيادة بنسب متفاوتة، بحيث أنه الفئة الأولى مثلا اللي عندها معاش أو المنحة من 20 إلى 25 ألف دينار جزائري راح تستفيد ب 400 ألف زيادة، والفئات الأخرى من 25 ألف إلى 30 ألف تكون شوية أقل، 300 ألف تقريبا ولا 330 ألف تقريبا إلى آخره، يعني بنسب متفاوتة، بحيث أن هذه النسب تسمح لهم يستفادوا من بين 200 ألف 2000 دينار جزائري الى 4000 دينار جزائري. هذه هي ثلاث فئات. وكما ذكرتي، هذه الاجراءات اللي اتخذناها، اولا على الجانب التقني كل البرامج مهيئه، وحتى الجانب المالي ايضا. من خلال الغلاف المالي اللي الغلاف المالي ايضا مهيئ، وحنا رانا واجدين باش نصبوا هذه المعاشات في شهر مارس مثمنه، يعني بالزيادة تاعها، وكذلك نصبوا لهم في نفس اليوم الاثر الرجعي، يعني المؤخرات اللي هي على شهرين جانفي وفبراير انطلاقا من شهر مارس. وراح تكون هذا الصب هذه المعاشات يكون حسب الرزنامه العادية تاعهم. كل واحد اللي مولف يتلقى المعاش تاعو يوم 15 مارس يروح يتلقى المعاش تاعو هذه المرة مثمن وكذلك بزيادة بالمؤخرات. وكذلك نذكر انه احنا المعاشات نصبوهم من تاريخ 15 من كل شهر الى يوم 26 من كل شهر. نقدر نقول انه بداية من 15 من شهر مارس راح تكون بداية باقرار كل هذه الزيادات. بالفعل. سيد جعفر، بداية من تاريخ 15 مارس. من تاريخ 15 مارس. بالنسبة لهذه الثلاث فئات اللي تحدثت عليها اللي راح تستفاد من هذه المنح والرفع في المعاش، من هذه الزيادات في المعاشات، بداية من نقدر نقول تاريخ 15 مارس. تاريخ 15 مارس باثر رجعي رسميا. رسميا، طيب.